نجوع باش نكمل يومي، ماما تفتح لي paquet اندومي. تشعل وتسخن لي بزاف خفاف، في 3 دقايق ماما هي الشاف. ترمي اندومي داخل كسرونة وتوجد لي ماكلة سخونة، زيد لها من الفوق ذوق خفيف، خضرة ولا دجاج عالكيف. اندومي اندومي معايا احلى عيوني، اندومي اندومي معايا احلى عيوني. احذروا التقليد. وحدي في الدار، الفطور واش ندير؟ نفتح اندومي وبلا ما نحير، اشعل وسخن les nouilles بزاف خفاف، في 3 دقايق انت هو شاف. ارمي اندومي داخل كاسرونة، وجد يديك وماكلة سخونة، ما فيش كوليسترول شحال خفيف، خضرة ولا دجاج عالكيف. اندومي اندومي معاها يحلى يومي، اندومي اندومي معاها يحلى يومي. احذروا التقليد.